حدیثی صحیح است که رسول الله محمد صلی الله علیه و سلم می‌فرمایند هر کس که پس از انجام هر نماز فرض آیت الکرسی را بخواند هیچ چیز او را از داخل شدن به بهشت باز نمی‌دارد مگر اینکه اول باید بمیرد. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.